سلامت عن هبلنا باستفلالي بوتان كنتاتن كونكم تحسونا تكاتلو كبراتن كبرانن بيتسب ماردا تايمس نز ساعت زينا بخون كنبلم تحزناي مؤانا وحبريتات حيزنا لكم قريبنا لنا حبراو صان حيتكم سانا يخون نابزرزراتهم كنسغاغركم حوحات اوتشا زوص بوليتيكاو تحستو زلو اقلالص اغزاتات تግራይ بهصوص يغريتا يحتت كبل كونينوم مرميرو دما غوب مرمتا كبن علاو يغريتا كحتل نصوعلو مغلص حوحات كم ملخته حزب تግራይ بصنعت تقاليسو نتاب لعلي استاوج جونوسايد عاغيتو سم بريتوريا كاب زفرم 3 عامتو كملا ورح كم استرفو دحر مزخارن تخونه غنت موتن سقاين حزبنا ططو كبل تسفاس تغبرلو سم بريتوريا زاغير بزي متغبارو وشت ورر تزركب حزبنا بمنتو يقتلن يسقاين زتسددن سم زابلن حزبنا حزبنا كبيت سقاين موتن كوينو عبدور كويت حامشاي كرمت بصح لكبل كونينو حزبنا نسلام كاب زلو زينونا متكلاو امنت ببمعلتو بطيت حمام طميتن ناموتون اب السلام تسفاكي ورصب مسارت سمع بريتوريا بوحس منقدنا مربتكم لسك حتى تصنيحنولن توعال ز سمع زخونه منغست ኢትዮጵያ ግን ሕቶ ህዝብና ዕሽሽ በመዋል حزون ህዝብና በሰላሕታ ክጸንት ፈሪዱ ኣብ መስራሕ ይርከብ ዝበለ ሕወሓት መንግስት ኢትዮጵያ ወረርቲ ሓይልታት ካብ ላዕላዊ መሬት ትግራይ ኣብ ክንዲ ሙጻ ነቶም ወረርቲ ብዝተፈላለየ መልክዕ ሽፋን ብምሃብ ህዝብና ብመንነቱ ክቀተልን ክሳቀን ይገብር ምህላውን እቲ ንዝሓለፉ ዓመታት ብትዕግስትን ኣብ መረበቱ ክምለስ ብተስፋ ዝጽበ ዝነበረ ህዝቢ ስቃዩ ልዕሊ ክጸወረ ዝኽእል ከም ዝኾነ ብምግላጽ ቁልጡፍ መፍትሕን ክግበር ኣብ ሰሙን نودب حوحات جزام حدار تجرين سراوي تجرين بمرارات حتو كم زغربة عفليت ولا من قصة إثيوبيا نزاب حزبنا تفتير زولنا جزا زي هيب كنا تردي وقلت في ملاش بمهاب وررت حيلتات قبل على مريت تجري كوتزا ديموغرافنا مغيار تباهيلو قبل كالوت كوابتات إثيوبيا كسفر استقبل سفار كوتزا استسددن سمزابل حزبنا وحسب زغنا من قد كملس قبو كوات أي قباز ولت حوحات عماسي زوج مجلسين مدرادر تاكلت كمون محبر سو عالم أو العلم من قصة إثيوبيا عنت بمفتر سمع بريتوريا كتكبر قبل زغنا غنوان العلة تقرتي بمكسر حبرت أفريقيا دما فتعزمات سمع زلو هلو كنتات زقمقم بانل بغلطف كتصوعن متحابر سباو قداس ودحورات هاقرات اوتشام او زمداي او انتاو قبوك فتسمنا تقبون ولالاو مريت تقراي مسح حبيل زقلت اولو عقباب نسمع بريتوريان حق منقستي فيدر ان زت حسب مخانو نملا حزبنا زحزان خوينو لام بحيد استورر مريت تقراي برز سحب مريت تقراي يلن اوتشان زكم زبالا بوليتيكاو تحسو زلو اقلال زامر ميرو قبو مرم تاكبن الاو غرتاك حتلون اتودب التحساسي بولام بخالي حبريتام ناب سرح كيتملسو تصنحو نبارات أبلات بوليس حتى سلطانا وسيدم تمرقام أب تقرين زقات أمورارت انت تزبي أب مخاطة زي تسلفكمن تسليفكمون كساب موداتا زي زلقكم بزبل ناب سرح كيتملسو تصنحو نبارات أبلات بوليس حتى ناي سرح سلطانا وسيدم تمرقام كويل بوليس كومشن تقراي فليتوم تمال شوعات سنة خلتشن عصر شوعات نام تمرت أو كوليج بوليس تقراي غوزر فلق دعارو لعلو تمرر حكومشن بوليس أب سترخبلو تمرقام اللو كبل حلاف في تمرتن سلطانا كوليج بوليس تقراي كوماندر برهون دم قليجام نابسرح زوافر زلون بارات أبالات بوليس أبناي فلمات أوعيت 16 دقيقة أنستي زركاوم حدشن 393 أبالات سلطانة بزقبات خاتلهم نمرقا بقي عمو إيلهم كوماندر برهم كومشن بوليس تقراي ميجر جنرال قبر أدهانا بوغانو أب تقراي زقات أمورارت أنتن سعيبو زنبر هزبام مخات استخفل مسواتنت بولودتات لعل كبر كوهابون ناتزنتو زنبرن إيلهم إتم أبالات بوليس أبايتا زلوخون تاتزاتا روي لو تنمزا ربرب كقبرو توم كومشنر جنرال تحساسيبهم كاب سلطانا بزرخبكم وفلتاتن هزباوات تحساسبان حبرت سب كاب تكالنا نتزبين زدالين تالا بوليساو قلقالت بمحاب نتزكاي زلون حويت فتح منقاس سلام لمعاتن سرحتي بزل على بركي كام تفتمو زلن امنت كقالت إفتو دمايلهم تمرات بوغانهم زرخبو سلطانان وهلالعاغم تطغيمهم أبا منقاس فتحي محلاو حقا منقستن حقا منقستاو سرعتن عبي قدا كم زتاوتون هزبهم نمخاس كم زرب عربون بعال شمون تنت مجلس قوام بمزا عرقاقيتهم كم زبزاب كومشن بوليس تقراي بخالي حبريتها مردا تايمز منستر زين إرتران إثيوبيا ترير ملاش شيبهم حيالو الهيكانين بوليتيكينياتاتن إثيوبيا علمنا تغير جنا كم مسفنات حساس باز التلاعو أي مسؤولون قبل زفلمة قبر ملسي منستر زين إرترا يمان قبر مسكالن هاجرن حزبن زحم سلوت حتى هاجرا بوليتيكا منشو مسفنات حساس بانا يزوم ليكانين بوليتيكينياتاتن إينا بهال تخوينا حمام مسفعفعن زينات كامن بهاقونون مسو زغيد كالي إكابز مسفنات حساس باز زنقل حمامهم قبل أقوناتي بلوم فيلد مارشال برهان جنان أبالات
ፓርላማ ሃገሩ ኣብዛሃቦ መብርሂ ኤርትራን ሃገሩ ኣፍ ደገ ባሕራ ክትከፍተላ ድልውት ከም ዘይኮነት እውን ምግላጹ ዝከር ኮይኑ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ከም ዘድልያን ኣብ ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደን ዘሎ ኩነታት ጸጥታ ከም ዘስጋን ዝገለጸ እቲ ኢታማጆር ሹም ሓይልታት ኢትዮጵያ ነቲ ኩነታት ንምግጣም ሓይሊ ባሕሪ ክታንጽ ከም ዝወሰነት ጠቒሶም ኣብ ዞባ ሃወኽቲ ስርዓታት እውን ኣለዉ ኩሉ ግዜ ዝርብሹ ውግእ ሰብኩ ልምዓትን ውህደትን ዘይፈልጡ ግጭት ሞያ ዝመስሎም መራሕትሎም ንሕና ተሓባቢርና ክንሰርሕ ድልዋቲና ናይ መንግስትና ፖሊስ ጸጥታ ወጻውን ነዘመልክትዩ ብፍላይ ምስ ጉርባብቲ ሃገራት ይብል እቲ ወታደራዊ ኣዛዚ ብወገን ኤርትራ ኣፍ ደገ ባሕሪ ሒዛ ንዓኹም ከም ድሌተይ ክገብረኩም ዝብል ተሓሳስባ ከም ዘሎ ዝገለጸ ፊልድ ማርሻል ወሳና ጽዋር ማለት እውን ኣፍ ደገ ባሕሪ ሒዝካ ነዚ ኩሉ ህዝቢ ኢትዮጵያ ከም ድሌትካ ክትገብሮ ምፍታን ቁኑዕ ኣይኮነን ዝብል ነገር ምስ መጸ ሕዚ ኩራ መጺሎ ፈንጠርጠረሎ ኢሉ ነይሩ ኣብዚ ቀረባዋን ኣብ መንጎ ክልቴን ሃገራት ተፈጢሩ ዘሎ ምትፍናን ናብ ዳግማይ ግጭት ከይምርሕ ስጋታን ጽላል ይርከብ ብወገን ኣዲስ ኣበባ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ክወሃብ ጸንሐ መግለጽታትን ዝተወሰደ ተበግሶታትን ብወገን ኣስመራውን ተደጋጋሚ ግብረ መልሲ ከም ዝተዋሃበ ይፍለጥ ኣብዚ ሓለፈ ክልተ ሰሙን ዝተራየ ደርባ ቃላት እውን ኣካል ናይቲ ናዕረገ ዝኸይ ዘለዎ ጥሪ ነይሩ ፕረዚደንት ኢሳያስ ኣብ መበል 34 ዓመት ጽምብል ሃገራዊ ናጽነት ኤርትራ ብዛዕባ ኢትዮጵያ ዝሃቦ መግለጺ ነቲ ምትፍናን ወግዓውነት ተልቢስዎ ነተጻብኦ ህዝብን መንግስትን ኤርትራ ዝፈሓዝ ዘሎ ቁልዕን ስጉርን ሽርሕታት እውን ዘይፈለጠ የለን እንታይ እቲ መደምደምታ ተበጊሱ ዝነበረ ተስፋ አንቀውታ በኒን ኢብማልዩ እቲ ፕረዚደንት ንዝምድና ክልቴን ሃገራት ገሊጽዎም እቲ ኤርትራዊ ሚኒስተር ብወገኑ ሕማም ምስፍሕፋሕ ሊቃን ፖለቲከኛታትን ኢትዮጵያ ኣብ ውሽጢ ሃገር ተሓፂሩ ዝተረፍ ዘይምዃኑ እቲ ኻልእ ዝዓበየ ጸገም እዮም ጠንቂ ውድቀት ዝሓለፉ ተኸታተልቲ ስርዓታት ኢትዮጵያ ካብ ዝኾነ ረቑሒታት እቲ ዝዓበየ እዚ ካብ ምስፍናዊ ምስፋሕፋሕ ኣተሓሳስባ ዝነቅል ዜናትካ ክትግብት ናይ ምድላይ ዓማጽ ባህርያት እዮም ብሕልፊ ድማ ናብ ባሕሪ ገጽ ካብ ምስፍሕፋሕን መስኮት ባሕሪ ክትምንዝዕ ምድላይን ንኹሎም ዝሓለፉ ስርዓታት ናብ ውድቀት ዘምርሖም ሕዱር ሕማም እዩ ኢልዎሎም ሕልሚ ምስፍሕፋሕ ሊቃንን ፖለቲከኛታትን ኢትዮጵያ ብተደጋጋሚ ተሳዒሩ ከብቃም ክሳብ ሕዚ ካብ ድቃሶም ክነቕሑ ዘይምኻሎም ዘገርም እዩ ኣብ ዝሓለፈ ሓደ ዓመት ደግሲ ናይ ዝሕማም ዚ ብዓውታ ከጋውሕ ሰሚዕና ኢና ተልመዴን ተንታኖ ጂኦፖለቲካ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ጥራሕ ዘይኮነን ኮላይ ኣብ መንግስታዊ ሚድያታት እናተዓደሙ ንኻልእ እኳ ከደናገሩ ዘይኽእሉ እንትኾኑ ንህዝቢ ኢትዮጵያ ግን ትፋሕ ሕማሞም ክደጉሕሉ ይውዕል ኣለዎም ምጉቶም ብቐንዲ ኣብ ትፍሉጥ ጽውጽዋያዊ ታሪክ ኢትዮጵያ ዝተሰረተ እዩ ብምባል ገሊጽዎሎም ካብ ሕግን ስነ ሞገትን ወጻኢ ዲሞግራፊያዊ ቁጠባውን ኣትኒካውን ረቑሒታትን ኮላይ በዚ ህዝቢ ዝኣመሰለ ምኽንያት ድማ ከም ተወሳኺ ምስ ይቐርብ ብፍላይ ድሕሪ ምዝዛም ኩናት ትግራይን ምኽታም ውዕሊ ፕሪቶሪያን እዚ ጉዳይ እዚ ከም ቀንዲ ኣጀንዳ ሒዞም ኣለዉ ክብል መደረ ጀነራል ብርሃኑ ጁላን ሚኒስትራት ኢትዮጵያን ውድቂ ገይሮም ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ኢትዮጵያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኢትዮጵያ ናይ ኣፍ ደገ ባሕሪ ክትረክብ እትገብሮ ዘላ ጻዕሪ ንምፍሻል ዝጽዕሩ ሓይልታት ኣብ ዞባ ኣለዉ ክብል ከሲሱ እዮም እቶም ኣስማቶም ብግልጽ ዘይተጠቐሱ ሓይልታት ኢትዮጵያ ሕብራዊ ምሕዝነት ምፍጣር ወደብ ወይ እውን ኣፍ ደገ ባሕሪ ንከይትረክብ ይሰርሑ ምህላዎም ዝገለጸት በዓል ስልጣን ይኹን እምበር ኩሉ ጻዕርታቶም ባይታዊ መሰረት ዘይብሉ ምትንኻል ምዃኑ ዝገልጽ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪካ ዘላቒ ሰላም ጸጥታ ውድሕነት ንምርግጋጽ ብትግሃት ይሰርሕ ዝበለ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኢትዮጵያ ምስ ሃገራት ዞባ ቀርኒ ኣፍሪካ ብምትሕብባር ኣፍ ደገ ባሕሪ ንምርካብን ሕብራዊ ዕቤት ንምርግጋጽን ዘይሕለል ጻዕሪ ትገብር ምህላዋ ዝግለጽ ኣብዚ ሰዓት ብምድርን ባሕርን ዝፍጸመ ጥቃዓት መኪቱ ሉዓላውነት ሃገር ክሕሉ ዝኽእል ሰራዊት ሃኒጽና ኣለና ዝበለ እቲ ጀነራል ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ባሕሪ ሰራዊት ክትረክብን ሓይሊ ባሕሪ ክትመስርትን ቆሪጹ ተላዒሉ ምህላው ገሊጹ ዝርከብ መግለጺ በዓል ስልጣን ሙሉ በሙሉ ናብ ጉጅለ ህግደፍ ዝጠመተ ምዃኑ ብዙሓት ዝስማዕምዑ ኮይኖም ይኹን እምበር እቲ ብመንገዲ መንግስቲ ፌደራል ኣብ ጉዳይ ባሕሪ ዝለዓል ዘሎ ሕቶ ንጹር ዘይምዃኑ ድሌት መንግስቲ ፌደራል ብዙሕ ሕቶታት ዝፈጥር ኮይኑ ምህላው ይዘመን ካብ ዜናታት ወጻኢ ኣሜሪካን ኢራንን ኒኩለራዊ ዘረርብ ከገብራ ተባሂሉ ተነበረካ ኮይኑ ግን ሃንደበት ከም ዝተሰረዘ ተሓቢሮም እቲ ቀዲሙ ንሰንበት ክካየድ መደብ ተታሒዙሉ ዝነበረ ድርድር ሰበስልጣን ኣሜሪካን ኢራንን ከም ዘይካየድ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኦማን ዝኾነ ባድር አልቡሳይዲ ገሊጾም አልቡሳይዲ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሖ ጽሑፍ ዲፕሎማስን ዘተን ገነት እንኳ መንገዲ ነባር ሰላም ክብል ጽሒፎም ናይ ኣሜሪካ ድሌት ኢራን ኒኩለራዊ ዓቕሚ ከይትሃንጽ ዋላኳ እንትኾነ ኢራን ግን ነዚ ብምንጻግያ ኒኩለራዊ ዓቕማ ክትሃንጽ ጸንሐት በኣሜሪካ ፍሉይ ክንክን ዝግበረላ እስራኤል ድማ እዚ ከም ናይ ህልውና ሓደጋ ያትርዮም ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ መንጎታ ኣሜሪካ ከም ውላዳት ከናኸና እስራኤልን ዓረባዊት ሃገር ኢራን ተጀሚሩ ዘሎ ከቢድ ውግና ዓፀል እንትኸውን ኣብ ዝወገዝ ድማ ድሌትን ተሳትፎን ኣሜሪካ ዝተሓወሶ ከም ዝኾነ ይዝረብ በትወገ ብክልቴን ሃገራት ዝሞቱን ዝቆሰሉን ሲቪላት ዜጋታት ከም ዘለዎም ተሓቢሩ እዮም መጥቃዕቲ ሚሳኤል ኢራን ሰባት ቀቲሉ እስራኤል ድማ ንኢራናውያን ጠንቂቓ መጥቃዕቲ ኢራን ናብ ሓደ መንበር ከባቢ ድሕሪ ምውቅዑ ኩምራ ፍርስራስ ተራእዮም ኣብ ሳልሳይ መዓልቲ ሒዙ ዘሎ ጎንፂ ኢራንን እስራኤልን ኢራን ናብ ልዕሊ እስራኤል ዝፈጸመት መጥቃዕቲ ሕነ ምፍዳይ ሲዕቡ ዝበጽሑ ዕኖታት ዘርኢ ምስልታት እውን ይወጹሎም እስራኤል ኣብ ሰሙን ናብ ልዕሊ
لعل إيران زفتصمت مدقعت أير إيران بالاستيك ميسايلات بومنجاف ملاش كتبن كلام أبا سميناون ما خلان كوابيتات تاقرب لعل زركو من براويت قدات كم زورة ريقلت يوم إسرائيلون ناب تهران أبزركا مخزن نداد مدقعت فتمام أقلقلت هاقرا أوان حدق إسرائيل بوحد 10 سبات كم زموتون لعلي 100 سبات كم زوصل نقاليتو تهران بزعباب لعل سبات زبتح قدات وقاو حبريتها هابتنزلا إسرائيل قن دروب مدقعت إيران استقتلون زوصل سبات كم زلو تحبر زمت فاهيوت منقس إسرائيل لاب لعلو تادراون قطاون تحت غرز إيران زوصل سقومتك حي المخنيات كوني خاليوم سراوت مكلخال إسرائيل بيكساب زحلفو ملختي إيران وين كاو تادراو تكالات كرحو تحساسي بولا أب فابريكاتات أتوار كون أب تغواب زركب سبات كوتون توسخ مقلت اكساب زوهاب نكي ملسون التحساس بيلو أبزوم تكالات مركاب هيوتكم أب حد غازو دغيبلت مقلتين لو منغو مع خناس دينا منقس إيران تاقر أب إسرائيل زفتمتو مدقعتي كتب صبان كلهم إسرائيل لاب إيران زفتمتو مدقعتي وحود الشفن كبات راين منيسر قداتو زايران سيد عباس آراغتشي إسرائيل لاب العلي نيكولاراو تكالات إيران نبز كايرت مدقعتي أمريكا مشارختي أبمال أمريكا نبع على حلافنت كتوسدال لعبل أمريكا مدقعت إسرائيل كتكون نكتوعن كلو أمريكا إسرائيل فقاد انتزيت تبان دقف انتزيت قبر لانت مدقعتي فتيمو هايت متفزمن يبل هاجرمس أمريكا تقبروا تصالي زورا زررب نسمع من قد خفتي خلني ريب مال إسرائيل جنت زتا زريقاتو كبل يخصص أمونغ أمريكا إيران نبزورا نيكلوراوي بروجرام تهران كجبار زخل زرربن كبتصح زخل سم عند زملكات شال شاي زورا زررب لو مككايت حاسبون يرم أبكندون سالسايليتي إسرائيل لوشت إيران مدقعت كتفتز من كلا تهران دما خلتها بالاستيك مسايلاتنا بإسرائيل أنجفام كرمسال استمعلتات أمونغ أمريكا إيران مزعبا نيكلوراو دليتات نبسم عن مبزح زحجز دخلوا كم زنورة يذكروا من السر من كل خال إسرائيل كاتز إيران مسايلاتا ناب إسرائيل كتكوس انتاز إلى كتكاز إليا قبل كالو من السر قداتو زايران سيد عباس آراغ تجدما مدقات إسرائيل بزيدة قف واشنطن كفتزم أي خيلني بمال كسيتهم الزدما إيران ناب العلتي أبتزو بازركو علامات أمريكا مدقاتي كتفتزم كمتخل زملاخت كخوني خاليوم بريزيدنت ترامب كمون تخوينو مولو حيل عطوقات حيلتات أمريكا قبل على إيران كورد مخان بمقلاز أمون خلتيهم وقنات بغللو سمع كبتصح كم زغل يقلت اللهم كبراتن بيتسب ماردا تايمس نساعت زينا بهم كنبلم زحزنا يوم حصرتو انا وزعباتات قريبنا زازمنا لنا نسنا مكتالكم ازينا انا مسكن لايك شير سبسكرايب مغوار بيتسب ماردا تايمس كونو سناي غزام